سارا کو پتہ ہے دکھ شریک احساس ارمان تائے بیٹھے ہوئے تے پتہ ہوں بہن کون ہے جے بہن دے سامنے زخمے بھی راتڑ پے ایویں دعا منگی کرو جے کدھر ہن بابا دعا منگی کرو شالا کوئی زخمے بھی راہ بہن دے سامنے نہیں زخمی حالات نہ آوے جی مظلوم کربلا ہے بس خاطر ہم پڑھنے والے میرے دوست واجب والے تمام کافی سارے امام حسین سرکار چھ کنات عبور کر کے ستویں کنات کے دروازے تھے سونا تھوڑی آواز نہیں سی کنات کے درد ہیں آلیا سین برا کو بٹھے جو میرا برا آخری سلام کرنا ہے امام حسین سرکار بہن دے نال جڑی گل کیتی ہے تے بہن بیرا کو جواب دتا ہے بہن تھوڑے حوالے رو رو یا کھے میں لاکھ دفعہ کھانے نگی دراز ہوئے رمے مظلوم کربلا بے درچن روکے آدھے آدھے پاشاک پرانی اکبر کر گیا ختم جوانی آگلا چا ہاتھ چمواچا کفان غریب دے گل وچ پاچا منگ دعا نوکران لگ دے واقع نوکرا
حسین پہ رکھا بج رکھا ہے علی اکبر دی جوانی یاد آئیے ود واپس قدم زمین سے بچنا درا سلوات سارے بابا رام بھائی فخر عباس دی درجات دی بلندی واسطے اچھی آواز سلوات دل لائی فخر دی چھاتی تے ہوا لیکن قسمت فخر دے کلوں تے آمنا پہ گئے مولا انہیں بیراموں کو صبر دے وے جتنے ٹر رہے وے یقیناً تہاڈے دل وچ درد ہے ٹر رہے وے سنی شیا سارے تشریف لین آئے تھوڑا بھلا ہوئے انہوں نے غم میں چاہ کے شریک ہوئے قسمت حسین دی اپنی میں ایک بین کرے نا حسین دے اکبر دا پڑھ نماز صبح دی سیادت دو وکھرے سجن بلائے ہاتھ نہ پباس تے علی اکبر دا بچا خاک جان بلا پڑھ نماز صبح دی سیاد تے دو بکرے سجا بلائے ہاتھ نہ پبا سلی اکبر دا بچ خاک چن دکھیا ہے سید آدھے آج پیشی ویلے درجات بلند قسمت صبر دے حسین دے صبر دا صدقہ جتنے آئے بیٹھے ہو سارے جذبات دے قریب کر کے ایک جملہ بھی آدھا مرشدہ دا جوانا دی موت جلدی اثر کریں دی پیو تکھے بچھڑا تھی وین دے لیکن وقتی عرصہ لگ دے پائیں سال لگیں بابلی توارے غم میں برابر دے شریک ہیں چھ سال لگیں دس سال لگے عرصہ لگتا ہے پھر محبت شاہ جی اکبر دی موت کوئی حسین دے ایڈا اثر کیتا ہے ایک لال وچ داڑھی سفید ہو گئی ہے ساری سفید ہو گئی ہائے ہائے ہائے
لکھ بار یاد آ رہا داڑھی بھی سفید ہو گئی سر بھی سفید ہو گیا ذہن چ رکھے ستوجا یا چونجا سال بڑھڑا پی ہوئے اٹھارہ سال کڑی جوان پتلے غریب بچڑے دے ہاتھ چن پے بکرا گن گئے دے کیا دے اخبار ترون اخبار میں ویسی تھی میں زندگی دا سرمایا آئی موسم تے شادی دین بھی سیرا سگندا آئے مجا بسم اللہ چور ون اکبر مدینے بویسی غریبا دے بچا نہ رہیا بچا نہیں تے مدینے زندگی دا سرمایا آئی موسم تے دی شادی دین وی سرا سگن لا پایا غریبا دے تیرے دور دے کانڈھی میں تو دعا ہے اللہ بھائی دے درجات بلند فرمائے تھوڑے تھوڑے ادا تھی ویسے تاکہ پچھلا ہونا ملی آسانی تھی ویسے ہی کہ فوٹ اگر گنجائش تھی ہے تو تھوڑے تھوڑے ادا تھی ویسے دعا منگی کیتی کرو شلکیں بہن دا کوارا پیخا نہ مرے اگر ملے تو ات بہن جی دی نہ ہوئے اپنے جذبات تے کنٹرول کر کے پڑھنا پے جوانی دی موت بڑی اوکھی بہن واسطے تو بہت اوکھی میرا بیرا جڑے علاقے دے بندے رسم جٹھی ہو سکے میں بہن دی حسرت پڑھتا محبت شاہ جی اکبر دی لاش سامنے پئی چھوٹے سن دی بہن قریب آ کھڑی جڑی بھرا نال گل کیتا بی بی آدے ہی کواری اکھیاں اکبر دی چار سال علی بیڑ بیرا دے زخم علی جاتے جھڑ پئیے میں تم کر کے آجے میرے نال نہ بول تیری مرضی دی گل تھئی بیٹھی ہے شام تیار وہ پردیسی اگلی حسرات انہاں سوال دا ثواب اللہ میرے بھائی دے درجات بلند فرماوے جڑا بندہ حالے تک نہیں رو سکا اس بندے واسطے لفظ ہے اکبر دی چار سالاں دی بھیڑ بھرا دی برچی علی جات مو رکھا ہے ماتم کر کے پیا دیے دل سکھ دی ہے اکبر حالا سہرے بسم اللہ اچھا میں نوکر میں جو تیرا نوکر میں تیرا نوکر جو ہاں میں تیرا نوکر جو ہاں بڑا دل زخم علی جاتے جھڑ پئیے تے رو رو کے آ دیے دل سکھ دی ہے اکبر حیا سرے
سفر ہی تر دے دی حالت کیڑی ہوندی ہے خدا گواہ اکبر دی چار سالاں دی بھیڑ اتنا ماتم کیتے باوری سر تو چھوٹی جڑی چادر ڈھلی علی دی دیا دے ذرا چادر سوال ماتم کر کے آ دی ویر جنا دے آیا سفرے مردے زندگی دا ماتمی ادادارو اکبر دی لاش سامنے اکی گل دا جواب میں نو روک دو اکبر نو زخم کی تھائی بابا جی اتھا بین بھراد زخم علی جھات مو رکھے ماتم کر کے آدھے جاگ تو وکھرا ہایا پانی پیتائی اوٹا سوے مالک سارے بھائی دے درجات بلند کرے جتنے سنی شی آج بیٹھے دعا دے ہاتھ چاہو شالہ کہیں دے کنوارے نہ مرے جناب بابا جی کنوارے بھرادی ہووے شادی تے ہووے مہندی والی رات ماں ماں تے بہنا مہندی چاہ کے آنی میں بھرا دے دکھ چ حسن بادشاہ دے یتیم دی مہندی دا ایک مصرع پڑھنا چاہنا ایک آنسو ہی آ گیا تو ذریعہ نجات واسطے کافی دنیا دی رسم رواج سننے بھی جان دین شیعہ بھی جان دین مہندی علی رات پھپھیاں ماواں مہندی چاہ کے اٹھے آندیاں جتھے بنرا ستا پیا ہوں دے بنرے دے ارد گرد چکر بھی لیندیاں تے ایک سہرا بھی آدیاں جڑا کربلا حسن دے یتیم دا پھپھیاں تے ماواں آکھے میں وہ ایک شیر سنے روندیاں کھڑیاں رو رو کے آدیا کھڑیا نہ اٹھی جاگا حسن دالا رہا ہے میں دا سونا بچڑا اولا میں دیتے اکھیاں بھالا ہے بسم اللہ الحمدللہ جائے آئیان پر دیا انہیں شلاب بڑے گا میں جہے نہ کرے جنہ ماں پتر کو میں دی پہلے لیو قسمت ویر کی دے ہوئے آ حسن دے یتیم دی میں دی دے ٹین دے ماں کی رویر کی دے آ دیئے ماں تے دی دا جب نصیبے میں دی تے دی دا رنگ عجیبے اور لو یہ پھپھیا جو دے نا مالک اللہ بھائی دے درجات بلند فرمائے منگی کر دعا شلکیں ضعیف پیو تا جوان پتر نہ مرے
ونجا سال دا بڑھا پی ہوئے، 18 سال دا کڑیل جوانے، پتر دی لاش تے آ بیٹھے، سجے زانو تے حسین سر رکھے، اکبر اکھ کھلیے فرمیندن بابیں، سیدہ دے پیو آیا ہائی لمبی حاضری نہیں، سارا جوان بھی راہ فخر عباس حسرت ہر الدار دی ہے، اساں بھی راہ دی شادی تے شریک تھے، مالک میرے بھائی دے درجات بلند فرماوے،
مالک انگریے دا اجر عظیم عطا فرماوے. میں ہک دا ہک وین کرنا چاہنا اون بنرے دا وین کرے نا جن دی عمر ہائی 13 سال. جن دی شہادت دے بعد ماں کو پتہ نہیں لگا میرے پوتر دی سراں دی کیڑے پاسے ہے. انہاں کر چاچا میرے پوتر دی پواں دی کیڑے پاسے ہے. پڑھن دی سکت نہیں ایک دیکھ لو زیادہ. امام حسین 13 سالاں جوان دی لاش خیام دکھن آئے بنری دی آواز یہ سارے ہٹ بنرو میں ایک وین کریں گے. جڑا بنری نے وین کی رونیے روکے آج اٹھے جاگ پہنچا نال حسن دے کب
ہزار ماتم کر کراؤں دیا دیوں آخری وین دے طالب دعا ذکر پاک دسن کا مالک بھائی فخر دے درجات بلند فرماوے ہن مظلوم کربلا پیرا عباس دی لاش تو اٹھا کیڑے رنگ چے شاہ اٹھیا درجات واسطے سلوات سارے جوان نے پہنچا سارے امنی نظرداروں نے چھوڑایا مدینے لے قبول کیا تھوڑا پتا تھی ہوا اور ایسا مشکور ہیں تو سارے غم میں چیسا کی دے یہ ساری بد نصیبی ہے جو ایڈا سونا لے پتر سارے تو بچھڑ گئے ہیں چنگا پتر ہوئے نا ہوں تو ماں پیو مان تے ناز کریں دے تو میرے فخر تے یہ ہیں جن تے زمانہ ناز کریں دا ہے جو سکلین شاہ جی صدار ہی گئے سارے صداران دا بھلا تھی ہوئے ایک وینڈ کریں نا میرے پتر ہی جما اتنے تو پالا میں ہوں شالا کہیں دے جوان نہ مریں امام حسین دی اپنی قسمت امام حسین روندے ودے ہیں بھین سدے سر تو لہی ہے چادر وین ہی کو کرے نا حکم دیتا نہیں اس واسطے وین کرے نا اوکے جن بسم اللہ ایک وین کرو اب ایک پینڈ میں کرنا ایک بھائی مرتضیٰ بلندی درجات واسطے سر تو چادر لہیز جن دے زم ہندے نا عباس ہے یہ میں بھرا دو چادر ودھائیس طاقت نہیں ایک بھینڈ کرنا ہاں یہ میں بھرا دو چادر ودھائیس سید ادھے کیا ہے ادھے اے بھینڈ چادر بسم اللہ کرا اللہ دارین علیہ سیدہ اکبر
کوشش کرے نا طاقت نہیں باؤ جی ایک بہن اس بہن سا جی جتھے میں ملے نا ایک گل کرے نا بابا جی فلاں جگہ تے ایک جوان موئے اتھ تارے بند لینے بڑا گریا تھی ہوں آپ دنیا چھوڑیے تے اندے تے وہ بند لگا ہوا جی گانے سہرے پہنے
بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والنار بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد ویاک نستعین صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى محمد مرحوم فخر آباد جنت دے وچ درجات دی بلندی واسطے ایک دفعہ عالم ترائے دفعہ کل شریف پڑھ کے سو مرحوم میں کو وصیت کیتی آئی دا سوال کو مجلس دے دوران جنازے دی بات 18 مارچ کو ملی ہے مجلس تے بابا دے میری وصیت یاد ہے میں کہ تو جوان ہے اے میں ایک راز دی گال پہ دسنا سا کو موت یاد کونی میں کہ تو جوان ہے تو میں کو وصیت کر میں تیرا جنازہ پڑھاں تے سیرے بنوں خوشیاں بیٹھے ہیں مجلس تو بعد لنگر کیتا سے نہیں جنے بابا جنے اٹھی چل گئے جنے بابا میری وصیت یاد رکھی اے بزرگاں واسطے خاص طور تے سب موت یاد کانی لیکن موت سارے سامنے
مرحوم دے جنت دی درجہ جنتی ہون دی شک اے کو نہ اس ٹائم میں جنازہ پڑھ جڑے بے بے عین ہی مولا امام حسین علیہ السلام دے سونے بچنے دے جنازے دے ٹائم اے زاکرین تائید کرے سن میں کو تو اسلے میں اندھار دستا اے طوفان دستا اے غم دا بھائی سے نگمر حسن شاہ صاحب تشریف گنن وہ انشاءاللہ اختتامی دعا محسن تے مرحوم دے احسان ثواب واسطے نظر اللہ نیاز حسین دے انتظام میں بیٹھے رہ سو نیاز کا کے ویسو باہر دے مہمان مالکاں دی اجازت بغیر نہ ویسن مرحوم دے اتے کہے کو کوئی ناراضگی ہوئے تو فی سبیل اللہ معاف کر دے سو لین دین دے معاملے دے وچ دے بھرا حاضر بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے میرے مظلوم میرے زخمی برا زخمی پیور تو آخری سا تک جنہاں دوستاں میں دعا ہوئے تھے ہر قسم سے میرے دکھ در تکلیف وچ میرے شامل رہے میں ہاتھ بن کے سارے کا شکریہ ادا کر اس بعد علاقہ وسے بار میں کو نہیں پتا میرے مظلوم برادر کتا کتا تعلق آئی میں کو لوگ واقف ہی نہیں میرے میں نہیں انہوں نے تربیت انہوں کو ایک اپیل ہے منت ہے کہ ایک انسان ہے غلطیاں کوتاہیاں کتنا اچال آیا میں نے میں کو نہیں پتا علاقہ وسے میں بھی رہا طرف ہوا تو میں نے کہ میں بھی ہوں کہ دل نے کوئی کہ اللہ میں میرے بھی رہا کو معاف کر لیا اس تو بعد اس نے کہے کہ سمسا لین دے وعدہ گاٹا دیمان گنر میں جنازے دے بھی اعلان کیتا ہی میں آج اعلان کر کے آدھا پیا جڑے لوگ ہی تھا نہیں آئے کتا ہی سنے میں میرے اعلان میں ہوں دا ہر قسم دا لین دین وعدہ گاٹا دے واسطے میں تیار ہوں اس تو بعد میں پھر شکریہ ادا کرے سا سارا دے
اس گل کا تو بھائی دسن کی لوڑ ہو رہی کل ہی تھی میرے کو بندے آ کے اس علاقے کے درخت کی گواہی دے سکتا گلا چور مار گئے دعا برائے مومنین و مومنات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا رحمان یا رحیم یا محمود بحق محمد یا علی بحق علی یا بحق فاطمہ یا محسن بحق حسان یا قدیم الحسان بحق حسین علیہ السلام الہی جو کچھ عظیم عبادت کیتی گئی ہے جو کچھ عظیم عزاداری کیتی گئی ہے جو کچھ عظیم نیاز پیش کیتی گئی ہے اپنی بارگاہ وچ منظور فرما ہدیہ کریں دے انہاں مظلوم نیاں دا اوتھ جو ثواب حاصل ہوئے مرحوم ذاکر زوار فخر حسین دے نام اعمال درج فرما مرحوم دی قبر تے رحمت نزول فرما مرحوم دی قبر کو وسیع و عریض بنا مرحوم دی قبر کو پنجن پاک دے نور نال منور فرما برادر ماشا لیوا اولان دا سایہ نصیب فرماویں براد معاشر او دے کوثر نصیب فرماویں براد معاشر پنجن پاک دی شفاعت نصیب فرماویں براد معاشر مرحوم دی زبان کو پول صراط تے یا الہی مدد آکن دی توفیق عنایت فرماویں مرحوم کو مرحوم دے لواحقین کو سبے جمیل عنایت فرما مرحوم دے لواحقین کو دے بچے واجبات ادا کرن دی توفیق عنایت فرما الہی تیری ذات غفور و رحیم ہے اسا گناہ سارے والدین دے سارے کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما انہاں مظلوم دیانہ دی مظلومیت صدقہ سارے وارث زمانہ تاجدار محمد دے آخری چند جال دور فرما اسا گناہ گارا کو اس قابل بنا کے مولا دی زیارت تو مشرف ہو سکیے ربنا تقبل دعا منا انک انت السمیع العلیم اللہم صلی علی محمد اللہ تعالیٰ